Ягон каса писанд намекунад. На командира, на чизи дига. Хулигани расвои ради. Ҳамеша карта бача мегирад. Худаш пистолет дорад. Пистолет даври ҷанг якта офисера гирифта мондагида. Киса дода мебарад. Дута милтиқа ду бачара метиҳад. Тарбуз дуздӣ меравад. Кас меран агарот тарбуз гирифта мебарад. Ҳамин ҷой кара кара агар қаровул ҳо гуфт, автомат милтиқ мепаронад, қаровулам бечора ҷавоб мешид, мекуша мегӯяд. Ҳамин ҷой кара кара якта раиса куштанд. Раис бовар накарда, ки армия дуздӣ мекунад. Худат фурӯхтӣ, ҳамон қаровули одам мегуфтааст, ки худат мефурӯшию вай мекунию армия гарданашта меанад. Баъд худаш мебурад. Худаш мебурад ва ракета қити мебурад. То осмонро. Ва ама айни ҳаман тарбузки чинданда як лаби агарот ҳамон раис қабташи бурдаги одамош ҳама ончи қаравулаш аз ҷош ҳамаш хеста ракета мепаронаду аскара мебинаду аррас мезанад, аррас мезанад. Авронда милтиқ будаги, милтиқи 16 ба милтиқ парона мекунанд. Аскарда намекунаду барои тарсонда, гурезонда. Ба якташ мезанад. Он раисам писанд нокарда истех месазад. Мезанад ҳамонҷо ҷо ба ҷо мешавад. 3 маҳ безор карда, мо саққати меда истирой мекунад, ки мекова намеёба, намеёба. Якта Ибодулин бу тотор вай фақат пообзор медӯхт. Якам мӯза медӯхт, мӯзаи хиром карда, кирзовой мӯзаи хиром мекард. Шино аз дани мор кишидиги боре. Ҳамин рӯз шишта мӯза медӯхт. Ино салтосоя. Баъд бечорака ҳавая ваям хулиганда, ҳаваям ором наместа. Башкоҳа мезана, ин мекуна, вай мекуна. Урусо, анакун уруса муҳофизат карду, гарданаки ҳамон торторта бонданд. Ҳамин мелона гуфтанд. Бечора военный трибунал 1 сол бурди вая. Бегуноҳ? Турмада. 1 сол строгий режим буд. 1 сол рафта тамом карда омад. Ҳоли шумо ҳамонҷо? Бо ҳамон част омад. Бо ҷо шавад охир. Ҳоли ёш, ҳоли ҷоб намешуд. Худаш аз пушт сир хӯрдагӣ як рӯ мегаранд чандта. Шиштане ки мӯза медӯзад, туфли медӯзад. Бо монда нашавед? Ай хай. Ҳамин қатӣ. 1.5 соли дига ба ҳамонҷода мо авиатсия хизмат кардем. Баъди 1.5 сол, 5 сол, моҳи апрел ба приказ баромад. 25 моҳ ҷавоб гуфта. Ба авиатсиям нагуфт, чизам нагуфт. А як полк як маҳ Ӯзбекистон меомадагӣ. Дига ягон то ӯзбек нағалтидааст. Якта тоҷик буд, Акони Бодом, Лилоев гуфтагӣ. Вай 26-ум, вай монд ҳамонҷо. و یک سال بعد با جواب شدم. انا من خیلی کرده خدمت تمام کرده 59 سال من آمدیم اینجا آمدیم من همه. اونجا آمدید می؟ ها. سرزور آمدید می؟ سرزور نه. ما آمدم که کوچانده آمد از سرزاری. اینجا؟ نه اینجا. 49 کوچانده آمده است. من 50 اپریل آمدم. مومامو مومای آشدیمو آشی منه اون دست محمد خوی بابایا اکاشون رجب کوچه فرامده رفته بس بای رجب بابا خوش خروسانده خوش خروسانده همونجا خانه من آده آورده مونده با همونجا با من اینجا نمی آمدم من همه مصطفی خطی حتی خاتانت بود جگوت دیرکتور نمان نمانده 6 تا معلم یک تا مکتبی 7 سال ده سنفا دوتا دوتا همون وقت نماندن ده معلم شد معلم فیزکولتوره نداریم من درسام تو مانده 7 سال است هیچ کس نه جگوتا آمده دیگه همون جگوتا داده دیگه کجا فیزکولتوره میگذاره کجا چیز میگذاره و نمان نمان دادای من 2 سال مکتب شوراگی کرده اما باشکان سرزار برای آوردن از سرزار سلسویت همین دادای من مکتب شورا کرده مانده اونجا ده نگه میکنن که همه باشکای سرزار را بیاره مکتب اینجا یک تنیمته نمی آمدگیش بود رفته گپ زنان شده صحبت کرده گرفته می آمدیم می دادیم همین زنی بعد دادای من همون قاطان قطی دیرکتور ده خود اکای دادر وارد شده یک ذره سردار می بردن حولای قیماق و اینو کار می دادن با قطر و قیماق بود داده باشخانه بر گفته اینجا نیم بابا من شیر عمک شیر عمک میگو همون جو بود خانهش رفته خانه رفتم هر می آمده بود خانه بیا خارم من خانه بیکار کرپه از خوبی سر خارم با من همه 5 کرای می 6 کرای می خلطه چیزه پچکا گرفته می بردم اونجا برده آچیشو دادرانش بود و همون رو می دادم دماغش چاق کنه کیفش شد اونجا انا بعد اونها ارمه گرفته رفتن بعد 42 ارمه که اونها گرفته میره یک مسلم کامپر بود مسلم اینجا چاق بابا یه پسان کار من بابای آی محمد گرفتن میلیونر داداش با این میلیونر از اوی شد اما کامپر کامپر نه زنی یاشو مسلم کامپر میگفتن تو جای دادای من ده اما کامپر میمونن کم ایار ماندگی که دخترهای بیاره دخترهای بیاره اینجا سیاست هایده کلانا وعده کرده دخترها بیاره که دخترها رو گفت که من ما مکتب شورا آیلک میگیرم دولت آیلک میده خواندن در کار خانه آینده این تمیشم این تمیشم بعد دخترهای تو مکتب نمی آمدگی می آوردگی و این مکتب رو جلب میکنیم فهمیدی؟ من میزن کردم و همه خانه بابای رجب ده زندگانی کردیم 1 سال خانه نه سحر خطی میخیزیم تا ساعتی 8 اوشیم یک پشتار تخته من یک تا سرسنچمی چوبمی یا تکسیمی کفتنده از سرزار میبریم اینجا پرتاب کن اینجا پرتاب اصلی من خانه و اونجا جای سعدالله رو میکنم گفتم سعدالله که؟ اونجا بالای شهری بلنده ده بالای شهری اونجا مال دکتر خانه بود این کلخوز حسارت که خطی شد مال دکتر خانه کلخوز فروخت کن کدامش خرید و کشاد و رفت جاش خالی بود انم اونجا جا میکنم گفتم میبریم اونجا پرتاب با اون دست میگذاریم با یک سال دیگه از اینی رجب بابا اینی استا عالم حالا رجبه کو بچه شون همونجا آمده خانه بابای تاشقند دیده تا اینجا یک تاخانه و سه تا تاخانه و سه تا بالا ده کف قطعی آوردیم و همزر آوردیم خدا رحمتی اشورو مالیده کار میکنه و همون آدم زنش دختری استا عالم زنش دختری استا عالم در من از جاش خیستن نمیتونم من بارم کسر و همه یک خر زور داشته است خودش مالیده کار میکنه کل میرد و حسارت میپرد و تمشیش میرد و باشقاب سوت شهر میرد و همه حسارت سلسویت و سرچشمه سلسویت دو سلسویت یک خودش مالیه سالغون دار زیوم دار سالغ زیوم و هم زیوم و 1000 سوم زیم آچمنده خیلی وقت بوزو موزو گاو بودگی گوساله بودگی هم زله ها میفروشند و میکنند و هم زیم غنداری میره و یک لب خانه زیم های میغنداره بودگیشه بودگیش میکنه بودگیش خیلی میگوید خیلی میگوید پاگه میبینید که کسرش مانده است رفت از کجا میتونم زیمه بعد جنگ بله این معامله میذارم و میبینه که اگر شرایط نرزه اینی ویو دادرم عبدالرحمن گفته که بود بزان بانه میکرد وی های بزان بانه کرد میگشت های این هدای نو شده بی آمان کسی با هم آدم رحمش میدادی میگو 1000 سم زیون میتی 1000 سالقتان چند دایی میگم که من روی خط خودتون بکن همیشه آدم ده نمیسیدم میگو دفترشو میکشا که 800 سم سالق 1800 دولت سالق دادن و هم انقدر رحمش میدادیم اون آدمه همه میگو شما به جا بودید میگو خشک پشکتان میرسه میگو ها میرسه همه من میگو یک خرو یک مدگاو دارم همه مدگاو بیارم بانه کنید گردم اینجا زای جوشید خیلی روغن پوغن قطق پتق کنید ما یا برده میتید یا بشکو میبره یا که ما میگم میگم با خرای میگم آیا پشتاره میگو شما این چیزایه همون خره بانی کنه میگو بچه منگو بانی کن گفته همه شعبات دوتا بار کرده بیا شعبو سر سنگی از سرزور نو از سرزور نو میبرید از سرزور نو هم بیاره برم با همه خری همه آدم قطعی زوری همون خر میکشید دیگه کشیده اومدیم اروش هر سرسنگ ترک زنده انداخته بود از جاش بردگی انداخته بود ای من نماندن این کلخوز محله da bir gazel şam ediyor ama çorşan büyük ne آرمه اومده بعد آرمه اومده بعد چلوک چورشان bir gazel gidecek mahallede çolokta yak koyak ranin şurada onu kolxoz yürümekşe مکتب yürümekşe از خود من زواد da عریضه داده اومده بود زواد پخته da که اونجا da یک فرغانگی دیرکتور بس بیچاره چنان قبول کرده بگی جان جان گفته قبول کرده بگی یک تا دیزل داشته است الکترستانسه این زمان da همون دیزل خانه بار کلان دیزل همون زواد ده تاب میده یک بابا که لیلی پوتی که میده بیچاره هوای من بینگو همین بابا در روز مامان گفت آدم نه گفت نمیده گفت یگان تا مردم که قبول کن تو همینه قبول میکنی و من همین دیزل هیکره خام میرویم اینجا همونجا کراوات من دیگه کرپه پرپه همه چیز عریضه من گرفت ریزالوچی هم قبول کرده شد بالاش نویس که یک ماه آفیس پرسیده که خیش پیش از گفتم حکم های مادرم های خیش ها بودیم گفت نبرم میدیم نه گفتم برام گفتم من گرفتم میمانه دارم اگم کار را چقدر میکردیم گفتم نه گفت مایلش شد یک کار کرده برو یک ماه رو تایسال داده گرد خای خای گفته یو نه نگو گفت خای خای گفته گرد خای ما دمم گرم دمم گرم گفته گرد گفته یاد دامنه یو با موم بیا من همین بابا گفت تو یاد نستلو های میگویی شما من سالار سالار که گفت پول از سلسله میگیره با کیمدا نفتن گرفت من زبادت کرد خام توپ داد الان قطعی ما اینجا برام دامدیم از زفات چی کرده گفت که اینم بردیم گفت یک خانه نشون تیم جای خوابش یک خانه نشون تیم گفت کلیچه تیگو گرفته روه گو با میبیدو کشادی درامون تو هیچی نبیدو تو اینجا که اونجا همه عشای خانه میتیم دلیم مطرس می یک تا کراوات خالی ماندگی اون همین به میدرهای خام میریم کار میکنیم وقتی بیکاری رفتیم تا خیشک در کد میده خانه بعد گفتم خدا گفت زن گرفتیم دلمو بتون پر کرده توی میکنم گفت توی قزق گفتم از اونجا میبرارم توی گفت در خانه کلام میتم گفت سه خانه چهار خانه بودیم ما ذکر کار کردم مرد کم بودی مرد کم بودی یا؟ شهر بودم با اینجا برام دل نشوی نمون خاتانت انک ما نمان نمان استفاده کنم همون وقت پولم نمیدیم هر نمیدیم اوچه من 2000 سال خود زیوم داد هیچی نداریم Ҳама чорта гуфтам буз. Ҳамон буза ҷӯшида мехӯрем. Як моҳ гов. Мо гов ҳамамон хай буғуз. Зу аз шер баромдагӣ гуфта. Фаҳмонда додам давайда. Ин гуфт. Ҳамон вақти 300 сум ёфта дод. Мактабда пул медодаст, вақтам пул медода, медод. Совети даврачи пул медод, бюджет дошт. Ҳамина хӯр гуфт шериама пул шуд. Як 60 сумша очерта ки гуфт намаку собуну майдую чӯйдую чою пою гирифта истан гуфт. Истан раво. Баъд документ тахтара омо худаш пир казу мирказу. Моделай гирифтем қарши мондем рафтем. 45 рӯз гуфт мехонӣ омад. Документ гирифта меди гуфт муаллим ҳақиқи муаллим чи. А облона. Рафтем. Ва ҳама семинарамам як моҳда тамом шуд. 45 рӯз гуфти. Як моҳда тамом. Ва тамом кардам дем ҳамин маълуму маълум. Аям бозимо партком шудан, раис шудан. Ҳатто гапи мана нагирифте, колхоза нарафте. Фало, казо, гуфту баъд баъд мекардишам. Инҷа ҳамсояи мо буданд. Баъд мекард. Одам мешуду ю мешуду намон. Нурхай бобоем. Огаро мул буда, моро чи ку. Амина. Ягон кас нишон. Ойно гуфта дида даври ганҷи ки як табақа одам монем басай. Баама Испировка дар кор шуд. Испировкада колхоз гирифтам дар кор. Оилавӣ. Омадам инҷа. То маарма омадам ки Раҷабали ҷӯремо ҳамкасбамо мана бухгалтери калон шаст. Гуфтам ки Раҷабали инда Испировка нависед. Раҷабали нависта доду. Худо раҳмати Ҷамолов раис ҳоли партком Чоршанбе колхоз. Ин одамам ҳамонҷа қаршида обкомда семинарда ҳамонҷа. Ман пеш дар рӯз пеш рафта буд. Обком ва пеши Ҷамолов омадам ки мана ман бори хор рафтам. Худо раҳмати. Пеш як ҷо кор кардем, як 30 сол табел шудем. Пеш аз рафтан. Бо ман 49-ум отпуска омадам ки як сирки калон доштем. Ҳамин манда боне карда хорафтагӣ. Вай банги бу, ҳанги бу. Калон тойча бори. Ҳамон сиркая буроварда куштан сирзора. Баъд ҷиғ задем актфои колхоза. Аз Сирзор якта шумо ме? Аз Сирзор як шумо рафтагӣ ме? Ман пасони кор як манда. Ҳамаша раяч. Аз 39-ум ки рафту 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 рафту. Ман гуфтам ку омада ки хорафтам гуфта. Гашта омадагиҳо чанд кас шумо Сирзорё? Сирзор якка. Як ман. Бир кас набуд. Ба ман гуфтам. Тӯйча гӯя кардам. Ҳамаш шаб нӯшонӯш. Машрафа да арақ магазинда. Ва сарга мегуфт якам арақ як пиёла мезанед тамом. Ҳамин хел баланд. Ҳамин хел арақи давлат контрол мекунад. عرقه حضوری 4 تا آب 1 لیتر نوشیدم همون 2 لیتر نوشیدم همون ماش شدگیش ماشون همون قوتی شب قریبی ساعت رئیس ها اسب رفت که اسب ها سوار شده مونده آمدن شنود ای بیا ای بیا ای جمال اینجا بیا یک دم صحبت کنیم هر می آمدگیم یک روز بعد برآمده همه سر کوچه در حال جمعه خانه کرده جمعه محمد خود همینجا در شده بودم که بعد پیشنه در چخواد که همولو عربابی همونطور یکی ارزخوتی پساپش رئیس پارتکام جمال بود چهارشنبه آمدن آمده بودن که جسته خیستم منو رئیسه از جلال جامی از شما گفتم رئیس گفتم فروید اینجا فروید گفتم یک دم چای خوری کنیم 7 سال بازی یک دیگر رو ندیدیم اینو وای نکردیم و این تو گشتن فروید من گفتم چهارشنبه مایلاش گفتم آدم با فرم در اسباب بستن همینجا محمد خلی بابا اسباب عرفت گفتم با ای تاتر خانه های روز خلای خانه کرده تمرکز همونجا تاتر کلی دونگی بالای حاضرنده خانه اون چیده مظفر و از دول onu برق burası tayavay neraften dilimi kurpaçı yumman diye şu burdum. La çamadan kanser vardı be. Suxoy payog radı bitti doldu. Azuru. Kalon kalon. Mümkün her yak bankış. مشتلح دوای. Her دو خطاره. آیا چمدان چرا بالا کلان از خراتای سمالات اروس باشگاه می ساخت چمدان هم چمدان فنرکه ده در گنده علمین نیافته که فنرکه کردی سبکه سمالات هم فنرکه اسپسر میکنم میبرم های میگو سمالات با همه اروس باشگاه هم زایی چمدان هر چیز می ساخت آها دو تا کشادم گرم کردم سه کردم بردم یکم جای کبابم و یک تا از من اون چی محمد خل بابای گفتم اکو شما خدمت میکنید من این پول گریدم یک سه تا از من عراق اینجا گرفته بی نمیرن رئیس میترسن پاتکم میترسن پیش اونا نمیرن خدا ما سه کسن حاضر همونجا دو تش سه کس خالی کردیم تمام ترق تمام شد خدا رحمت جمال خالی شد از منجا که ای میگم خود دایره آباد سنگا رو پرم که رنگ می ذوق میکنه هم زیلا با من آدم ریلا رفته ریلا کسل شده اونجا کسل کسل با هم برو با همه سیستم هم زیلی زنشان رو جل زدن گفتن یک چیز تئوری کرده بیا مایانده ای تئوری کرده یک شبده یک سرکه خورده بودیم گفته یادآوری کردن آتسکا اونجا منو بعد نصیحت کردم آدم منو گفت خدمت نمون Агар на гуфтам то ҳисоб карда бурда ту бригадир ё ту склад мудир ё ту ферма мудир гуфт накун гуфт. Нагу гуфт ки ин бади карди сосу мана колхоз намемонад одам шуд. Ман дӯстӣ гуфт созам гуфт. Ҳамин ки як сол ё 2 сол гуфт одам ҳамин ёд гирифтагида ино гуфт ҳамаш гуфт откур гуфт ин калли шӯяру пӯяру гуфт додои олоқу баттол одам буда ҳамаш гуфт баттол шуда омада буд. Баробар чида вазифа наметиҳанд гуфт худошон зиёдти нест ҷамола нарав гуфт.